اساݙی دنیا اگر سیاݨے چلائی کھڑے ہن، اساݙی دنیا اگر سیاݨے چلائی کھڑے ہن، خوشی دے موقع تے ݙکھے ڳاݨے چلائی کھڑے ہن۔ میں مردا پیا ہاں یا مر ڳیا ہاں، انہیں کوں کیا ہے؟ کیوں قاری باسط میݙے سراݨے چلائی کھڑے ہن؟ میں مردا پیا ہاں یا مر ڳیا ہاں، انہیں کوں کیا ہے؟ کیوں قاری باسط میݙے سراݨے چلائی کھڑے ہن؟ اساں کیتے جرم بݨ ڳئے یاریں توں لیٹ ولݨا۔ اساں کیتے جرم بݨ ڳئے یاریں توں لیٹ ولݨا۔ اساݙے وݙکے گھریں اچ تھاݨے چلائی کھڑے ہن۔ اور ہجر دے موضوع تے اڳلی تحقیق میں کریساں۔ ہجر دے موضوع تے اڳلی تحقیق میں کریساں۔ اے الگوریدم غلط ہے تاں ٹھیک میں کریساں۔ جتی وی ہن بے وفا او سب ہاسٹل توں نکلن۔ جتی وی ہن بے وفا او سب ہاسٹل توں نکلن۔ شروع کیمپس دے وچ اے تحریک میں کریساں۔ جتی وی ہن بے وفا او سب ہاسٹل توں نکلن۔ شروع کیمپس دے وچ اے تحریک میں کریساں۔ میں ہر تے ٻیٹھا ہاں جتݨ دی آس پہلی دفعہ۔ میں ہر تے ٻیٹھا ہاں جتݨ دی آس پہلی دفعہ۔ پراݨا یار کریندا پئے ٹاس پہلی دفعہ۔ اساݙے اٹھویں سمسٹر دا آخری ݙینہہ ہا۔ اساݙے اٹھویں سمسٹر دا آخری ݙینہہ ہا۔ کہیں کوں ݙیکھݨا پئے ڳیا اداس پہلی دفعہ۔ کہیں نکمی کوں ملݨا ہا آخری واری۔ ذہین چھوڑ تے آ ڳئے کلاس پہلی دفعہ۔ کہیں نکمی کوں ملݨا ہا آخری واری۔ ذہین چھوڑ تے آ ڳئے کلاس پہلی دفعہ۔ نشانہ ایجھا ہے پکا ساݙا۔ نشانہ ایجھا ہے پکا ساݙا۔ سوئی دی چونب ہے نکا ساݙا۔ تیݙی رنگیں بھری دکی دے اڳوں کہیں کم دا وی نی یکا ساݙا۔ تیݙی رنگیں بھری دکی دے اڳوں کہیں کم دا وی نی یکا ساݙا۔ اوندا کمرہ ہے مرکز کہکشاں دا۔ اوندا کمرہ ہے مرکز کہکشاں دا۔ حلیمہ ہال ہے مکہ ساݙا۔ توں ہݨ ستویں سمسٹر بعد ݙیکھیں۔ توں ہݨ ستویں سمسٹر بعد ݙیکھیں۔ اخیری بال تے چھکا ساݙا۔